ضلع کیچ ءِ ایس ایس ٹیز استادانی یک دیوانے بوائز ماڈل ہائی اسکول تربت ءَ شہید طارق زہری ہال ءَ برجم دارگ بوت۔ دیوان ءِ تہا تربت ءَ ہوار بلوچستان ءِ ایس ایس ٹی استاداں پروموشن نہ دیگ ءُ ایس ایس ٹیزانی پروموشن ءِ ردیں سروس رولز ءِ بدل نہ کنگ ءِ ہلاپ ءَ جد ءُ جہد کنگ ءِ پیسلہ کنگ بوت۔ دیوان ءَ چہ سینئر ٹیچرز امداد ملک، ظہور احمد، اکبر اسماعیل، حافظ عبدالرؤف ءُ اے ڈی ڈی او اکبر علی اکبر ءَ تران کت ءُ گوشت۔ ہمے واسطہ آ ترقی کناں، ما شما اوشتات کنیں۔ اے رول کہ جوڑ کتا، ظہور صاحب ءَ گپ جا، اے پنچ مردماں نشتہ ڈائریکٹریٹ ءَ جوڑ کتا، ما نامانش نگراں۔ پنچ جیالہ بوتگاں، اشاں وتی سنگتانی فائدہ دیگ ءِ واسطہ تیوگیں بلوچستان ایس ایس ٹی آناں برباد کتا۔ شاید شما لہتے مردمے زانے نہ زانے، ما پنچے نہ زاناں۔ اے رولان جوڑ کتا، برتا مردے دیما داتا، ایشاں بزور دستخط کنے، دیما ایس این جے ڈی ءَ را دیے۔ صرف وتی ذاتی سنگتانی فائدہ دیگ ءِ واسطہ کہ اے ایز اے 17 کہ استے کمیشن ءَ ایز اے ایس ایس بھرتی بوتگاں، اے فائدہ رواں، 18 ءَ رواں، باقی جائے باڑ میں۔ منی یک مشورے ایش انت کہ درستیں تنظیم کہ ریسپانسیبل آں اے معاملہ ءَ، ما آناں مورد الزام گوشاں۔ ہر کس حافظ صاحب نشتہ یا شاید دگہ تنظیمانی نمائندہ ادا ونے، من نشتگاں، من باؤنڈ آں کہ من وتی تنظیم ءِ فورم ءَ اے آواز ءَ را اولی نمبر ءَ ایر بکناں۔ کہ نہ صرف منی یک کیڈرے ءِ مسئلہ ایں، بلکہ منی ذات ءِ ہم مسئلہ ایں۔ ہر ہما مردم کہ وتی واسطہ، وتی نزیکین ءِ واسطہ قربانی نہ داں، آئی ءَ چہ توقع مدار کہ آ دورین ءِ واسطہ داں۔ منی خیال ءَ تنظیمانی سرا ایشی ءَ را پریشرائز کنے۔ ما درسیں سنگتاں گوشت تو کہ واجہ شما اے وڑ کہ کنے، نہ تئی پروموشن بی، نہ منی پروموشن بی۔ بیائے یک جاگہ بنے درس۔ کورٹے ءَ روے شر، جلسہ و جلوس کنے شر، ایسوسی ایشن ءَ وتی آں اعتماد ءَ زورے و آہاں استعمال کنے شر، یا شما کجام پارٹیاں نے وتی پارٹیاں استعمال کنے شر، بلے چیزے بکنے۔ بلے پدا ہمے تنقید، پدا ہمے الزام جنوکائی، پدا اے چیز کہ شروع بوتا، ما خاموش بوتا، نشتاں وتی دست ءَ را کشے۔ مرچی پدا سنگتاں اے جہد ءَ را شروع کتا، من داد دیاں سنگتانا، بلے من پدا شمارا یک بری گوشگ لوٹاں، وتی اتفاق و اتحاد ءَ برقرار بدارے۔ من جی گورنمنٹ ٹیچر ایسوسی ایشن ءَ ہوں، حافظ صاحب گوشی من واجہ وطن ءَ ہوں، فلانی گوشی واجہ من کستیں جی ٹی اے آئینی ءَ ہوں، دگہ سنگتی گوشی واجہ من جی پتنی، بی ایس ٹی یو ءَ ہوں، من فلانی ءَ ہوں، گڑا نہ بیتے۔ اور اگر اے وڑیں مسئلہ استیں تو من سمجھیں مئے ڈسٹرکٹ کہ استیں ہر وقتا تحریکانی کہ استیں بنجاہ بوتا۔ ہر تحریک ڈسٹرکٹ کیچ ءَ کہ استیں چست بوتا، گڑا آئی ءَ کہ استیں پوریں بلوچستان ءَ را آگاہ کتا اور آخرکار آ تحریک ءَ را منوائینتا۔ تو مرچی اگر مئے سنگتاں اے مسئلہ ادا چست کتا تو ما شمئے ہر تجویز بوتگ انشاءاللہ گورا ما گوننگو۔ آئی ءَ را سجہیں حوالہ داتگاں، واجہ کمیشن ایڈورٹائز بوگاں، مردم بھرتی بوگاں، گوشی تو من سجہیں مثالاں بدے، بلے پروموشن ءِ حوالہ تو 16 ئے، و ثابت بوتا اے گپ واقعی کہ ما 16 ئے، پرچا مئے دیما مئے مردم پروموٹ بوتگاں، 17 ٹو 17 ءَ شتگاں۔ چندے رولانی سرا ما گپ جنیں، باز ٹائم نزوریں۔ یکے ءَ را ما گوشیں سیکنڈری سکول ایجوکیشن ڈپارٹمنٹ ءِ رول کہ آئی ءِ توکا سجہیں کیڈر 20 ءَ بگر تا کہ تئی جے وی ٹیچر ءَ درا آئی ءِ پروموشن ءِ رولاں۔ دگہ یکے کیتیں آئی ءَ گوشاں سیول سرونٹ رول، آ تنا یک محکمہ یے نیا، گورنمنٹ آف بلوچستان سیول سرونٹ رول آ را بنائینی، آ سجہیں محکمہ ءِ مردمانی سرا اپلائی باں۔ رول چے گوشاں؟ ہمے رولانی متعلقہ کہ اے رول یکے دومی ءَ گوں چو کنٹراڈکٹ ایں۔ چندے انچیں رول بنائینتا سیکنڈری ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ، the rule of promotion, I consider that the rule of frustration, not rule of promotion. آئی ءِ توکا ہیڈ ماسٹر نا 18 ءَ آہاں بنائینتگ ات اور ایس ایس ٹی ءَ نا پروموشن ءِ حوالہ 17 ٹو 18 ءَ گا۔ بلے مئے ای ہم مشورہ گوشگ لوٹیں کہ بیوروکریٹس ای کہ جو کی پوسٹانی سر نشتگاں، ما شمارے گوشگ لوٹی آ نہ لوٹاں کہ 17 استیں آ 18 ءَ بیا انتیں۔ ما یک خوش فہمی آہاں معذرت گوما ہما سنگت کہ ہیڈاں اسکولانی نشتگاں، آئی چیز ءَ گل مباں۔ جہد بکنے، ہمے کہ تو کی پوسٹ ءِ سر نشتگے، تو وتی اصل اوریجنل پوسٹ ءِ سر بیا۔ تو محنت بکا، آئی توکا بیا گوں۔ مئے شمئے درسینانی ہمے کاروان ءِ و شمئے لک منت منی گوشدارگ ءِ۔ بہرحال منی گپانی توکا اگر یکے دل زاری بوتا، ما چرائی ءَ چہ پہلی لوٹی و اے ہم من ترا گوشی کہ مئے ہر ٹیچر یونین ہستاں، دیوان ءَ ایس ایس ٹیز فورمے جوڑ کنگ بوت۔ سینئر استاد امداد ملک کوآرڈینیٹر، ظہور احمد ڈپٹی کوآرڈینیٹر و حاجی غلام سرور فورم ءِ خزانچی جوڑ کنگ بوت۔ دیوان ءَ زالبولیں ایس ایس ٹیز ساڑی اتنت۔ دیوان ءِ جارچین ظہور احمد بلوچ ات۔ سرفراز شاہ، گدروشیا پوائنٹ، تربت۔